السلام علیکم عزت مندین گوشدار کا شما گوشدار گئے تھے مراکش کلکشان او مراکش کلکشان کے شنگ تالان بو گئے چا ریڈیو تربت میڈیم ویب 981 کلو ہارز سرا وہی توار کے گون گوان کی موجان چو چاہی کپو تا کوکو کنان پشم پوچھ گائیں تے توار انتشم دوستو شمی دوزوا آر بی بلوچ بزان کے رحیم بخش بلوچ رحیم بخش بلوچ وطی کل لے گوشدارو کانا داشت سر داشت بلے دا زامران پروم پنج بورو شا بالگتر کیل کور شادی کور یا کے بی بی گنجن گوادر پنسینی ہور مارا یا کے بی بی پازو لے مندو تم نظر آباد آسی آباد ہوتا آباد ایر آباد اے دمگ یا کے بی بی بولے دا زامران مزن کو حمات کو ہر جگ مر گوشدار گن درست سن گوشدارو کانا وطی اے پتر سر ہم پت بوگا گن دل جہلان کی آواشت گوشیں گو ہمیں لوٹو واہ گن کہ اللہ پاک شمارا دعا بکن سلامت بکن وشیانی منگیر آباتی گمو گڑتی مگند آتے شرمندہ مراکش پروڈیسر واجہ عبدالحمید شاکر تکنیکی کمکر کانچے آپ نمگا نشت پشما اے شنکاری شنگو تالان کنگا ہے منگو ہمراہ داری کنگا ہے کمک کنگا ہے واجہ والاچ او ڈیوٹی اپیسر تکسیر احمد ہمرائیا واجہ پذیر کریم نودزی گوتی ٹیما نشتا شنکاری شنگو تالان کنگا ہے واجہ ابرار حسین اور نصرت اللہ سر کماشیا اے انجینئرنگ ٹیم پشمکار ہیں درسن یک جوہد برور دے کہ ماما روچی نشتگن گوش ما ہم پتے ہم تران ماغا پتران بازیں کنے ابروحال بازیں کنے روچ مروچی یک شمبہ روچ سال 2023 مئی مرچی چار دومی تاریخ امید ہمیشہ کہ ہر سات دمان شمے گو وشیا گوزی اللہ پاک شمارا وش بکا مرچی چونہ سنڈے گوشا یک شمبہ بازیں مردم نشتگن چھٹیا وطی لوگا شمیں مروچی گئیں ویکینڈ استے اب تک گوڈی روچ کیا چھوٹی کنک بھی مردم ہوتی دیگا یہ دیگا کارن کا مسروپیا تنچی کم ہوتا رہا فارق کن تو زندے دیگا تکو پہانا دستا سماجی چاگر دیا ہانی گو مہم گرنچ بھی اللہ پاک شمارا شمیں اے روچا گو وشیہ بگواز انہیں دومی یک سرحالا چی ساری ماں گوشک لوٹا آئیں ارکن گا یک کسانے پیغامے کہ مروچی باندھا ماں گندگ آئیں کھیچے خاص کر سٹی تو کا شہر تو کا یا کشو دمگ ببا میں کسانے چکے آ نابالے گا چار دس سال پانچ سال چانز سال ٹینیج گو شکبا اب اجد سالہ چی رندر چی کے سر ٹینیج اجد سالہ چی بورز کے بھی آ بالک بھی آیا ایڈلٹ بھی آئی تو کا سمجھی کے شانی شناختی کارڈ یا این آئی سی تنگ نہ بنے تھے شانا موٹر سائیکل ماتو پت دیان تو موتر گون انتش غیر ذمہ داری یہ مظاہرے کسانی زہاگن شانی تو کا آ سنس نیستن کہ چھے وڑا یہ سائیکل جمع زبان چھے وڑا روان بازی کستیں ویل پیدا کن دے ما باز جگہ اے ایکسیڈنٹ بنتے ہیں پتہ رندے کستیں پشو مانی یا پریشانی یا رائچ پائے دنے کسانی زہاگستان آنا آوائٹ بکنے گوشن کے کمو درگزر بکنے کہ آہانی ایج نئے کہ آہانا شما موٹر سیکل بھی دیئے یا ما کسانے زاگ دیستے گا کہ ڈرائیونگ ہم کنگا اے چھونائیا یا کیوا قانون لے والا بچارے دو میشے کہ زاگ اے نزان بازیں رندہ کہ مچھی کنن چھی نکنن بازیں ویل دے ماں کہاں تے اللہ پاک اے اوڑیں ویلن چی بے رکھ کینے اے میں گوشو میں مسترینہ نی ذمہ واری ہیں کہ کسانے زہاگ کیستے ہیں آہانا اے چیزن چی آوائیڈ بکنے اے چیزن چی مکن بکنے بہتر ہیں آہانی اے جی بیتے ہیں بالک بنتے ہیں آہا وط کیستے ہیں چیزانی تو کا کام مرچی باندہ ما سٹی ہے تو کا گندہ کسان کسانے زہاگ آہانا اے موٹر سیکل گنا حالانکہ منی خیال انتظامیہ انہیں مگا چیئے وڑیں باز رندہ نوٹس ادکا کہ کسانے زہاگ کی استان آنا اے ذمہ واریہ مدیہ کہ تو موٹر سیکلہ وزور برو بازارہ بے شکر ہوتی وڑا رندے کی استان ایٹڈ یارا یا رندے پریشان یارا اچ پائے دنے بیت تکین کارا کس مجند جا کا انچشکے روگن رت کا مہا کا روگن یا بکے آکا ریچی پدا روگن آ روگن نبی ہے تو پدا روپتی نکنے وائی کار مرس کت نکنے اسی مول مراد ہمیشن کی رندہ تو پشو مان بے یا تک کے ابا دپا کپت آ پدا دپا نہے تے مروچی ہیچ ممارا سرحال درگتا گا ما سرحال ایرگن ما یک بلوچی باتلے بلکہ پیسرا ما گب جتا بل مروچی ما اکشن کہ شما مارا میں فون کنے ٹیل فون بکنے گب بجنے یک باتلے اسنے کہ پاگو پٹکا و پچی اشکے ملگو اچھی
باغ پٹکا و پوچی وشکیم ملگ و هیچی ایم بون حبر ایشی سر علما گا پتران بکنه ما شما درو بلوچی ملوچی مدی شاد و شکلین زبان ملوچی بطل بلوچی گال بلوچی گفتار بلوچی کستین شعر و شاعری بلوچی چاچی درو میں وطی ماردی اشانی رکنگ میں کستین کار مارو میسج یا فون بکنه سفر سه سفر سفر هفت سفر سفر هشت سه پنچ هشت پدا گوشن که 03-00-07-00-835-8 سرا مارا فون بکنه مارا شما اگر نیٹورک مسئلہ بھی دومی میں نمبر 03-01-37-50-611 بزان که سفر سه سفر یک سه هفت پنچ سفر شش یک یک سرا مارا ٹیلیفون بکنے مارا زنگ بجنے بلے میں زنگا مجنے یا یکی دوم یہ زنگا مجنے شمیں پیسرے میسج استا ہم راکشے باہر جوڑ کنے گوستگیں پرمائشی یکی سرجم کنے پتہ کائیں شمیں میسج ہم راکشے باہر جوڑ کنے گوستگیں پرمائش بچی تا سلیم امینے ہوئے دے گا یکی سلیم امین ہم راکشے باہر جوڑ کنے کہ کسی ہمارا لوٹ کرتے گا پتہ کائیں شمیں یہ دے گا پرمائش نہ سرجم کنے جی گلنگ گوشدارو کہاں یک بری پدا آبی بلوچ شمارا مراگش کل کشانی تو کا واشد گوشی گوندلے لوٹو امید آنگو شمی میسیج آن مراگش بار جوڑ کنگے جو تو کوشست بوہ گائیں میسیجت کا کہ ما تیلفون نہ جنگا نہ لگی نیٹورک ایشو بی میں دوائیں نمبران شمار ٹرائی بکنے 03-01-37-50-611 اور 03-00-07-00-835-8 میں نمبر ان کے شما مارا فون کت کنے مروچی ما یک بون حبر ایر کرتا کہ پاگو پٹکو پوچھی اشکی ملگو ہیچی اے میں بلوچی ایک باز جوانے بطلے اشی سرگا پتران بکنے ما چیزی میسج آن ہمارا اکشے باہر جوڑ کنے چارن کے مارا نگا گیشی میسج پیسرے کے اتکے گا آن ہمارا اکشے باہر جوڑ کنے تاکہ شمارا گے لگو زاری شمی پشت مکپا مارا میسج بزان کے گواتی کلو رواندہ تا میسیج انچی پیش مارا زنگ ہم بازیں پیدا کن مجھوت کنن کہ یہ با پیسر اشو میں میسیج ہم مراکش باہر جوڑ بکنے بلے چوشکی فون ہم پیدا کن اسلام علیکم والکو سلام سال وفا کجا چی براز سندی لکا پارا کلمتا چی گپایا کلمتا چی گپایا جی سر جی تو بگوش کے ایک کلمت حمل کلمت ہے بلکل سر بلکل حمل کلمت ہے تر روئے تھے اگر ہم منانی ہم ملتنی کے وہ دا دریا وردی بوتا وہ دا یا جنی بھی گیتا ہو آئی ایسے ہما بگ گئے ایسے ہما بند جا کرنگی منتا ہو گیا ہے مطلب دیش داری ہما رومی سنی بھی ہے رام اسی ما اسی واسطہ ما کائن منا ایک بلائیں کیمرے آگا لوٹی اے وشنگ اپی تو جا حمل جیان دے تو نام آگرے بلکل سر عمل جیاند کلمتا یک لوکی بھی بوتا یا کلمتا بھی سور کتا یا جنین نا بوتا ماغنج شو مما روچت کے عملا شاگی نول کتا بلکل سر بلکل شہرانی توکا تنگی واجہ نام گرگ بھی کہ آئیے سے بامردی کمانا تنگی آئیے نام امردم گرام بلکل سال گوزنگ آل پشکپنگ وشنگ کے شو مما روچت کے عملا شاگی نول کتا عمل پما شاگا و شاگ پما سبزیں ساوڑا بلکل سر مروچی تا یہ آواز ماشاءاللہ انچو تا پائے گا تا پورا منی دین پا دیما نشتے گفو تران کنگا ہے انچو کی ماں گوشی تھی وہ آجے پذیر کری نوٹی زی صاحب ہے ایسے بازیں جوانے دستے مانے کی آئیے جو دو کوششیں بدولتا مرسی پروگرام باز گوش کنگا ہے تمہا بلکل بلکل شاعر گوشی چراغ مرگا گواتے دست مانے دا چراغ زندگ بوگا پذیر کری نودزی دست مانے اچھا تو وہ گوش کے پٹکا و پچھی اس کی ملگ و ہچھی تو انچو نا ہے بلکل بارے اچھے مردوں مارا جندگا سک بات کا ہے میں دنیا تو کا پچھا نا کسی مردوں میں مردوں گیشتر گندی پچھا کے آئی تیسا کالیاں آ اس کی ملگ و شہتے پچھا کے یہ مردوں مستے ہیں انیوں میں گندگا یہ مردوں میں تو کا بلکل ہچھیں گے بس ہمیں چیزا مردوں میں دیم آتا رہا تو تی ناما ایک بارے پدا بگوش کنڈیل کنڈیل یہ جاگے نام کنڈیل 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 چنڈیل لکھا پارا چنڈیل لکھا پارا چنڈیل لکھا پارا اچھا یہ گواہ چھو دور امراد
بہت رات 4 گھنٹے رات ہی دور ہے 4 گھنٹے شرا دور ہے سلامت بات ہے گوندلے جو لنکی چیزے کو شک لوٹے بالکل سر مے دوست سنگت برات گوار اسی سے سلام دے کر لوٹے بھلے بھلے زو کے بو علم واجہ مے پذیر کریم نوتی دی صاحب محمد بس قومیا محمود بارا بخشی وفا انور بھلو جاب جا الہی او کریم بس مسافر رفیق پٹانی زامرانی او اپ ساجد نثار میجر عیسی مراد میرا نرمان میرا بچکان بینتیر گل ತಮ್ಮಲ್ ಅನೀಪ ಚಮ್ಮನಿ ನಿಮ್ಗ ಬದ್ದೇವ್ ಬಾರಿ ಸಲಾಮ್ ಬರ್ತಿ ವಾರಕ್ ನೂರ ಅಭಿಮನಿ ನಿಮ್ಗ ಸಲಾಮ್ ಬರ್ತಿ ಅದಕ್ಕೆ ವಾದ ಮೆಲ್ಲಿತ್ ಕೂಡ ಗೈರ್ದಾದ್ ಬಲೋಚೆ ಏಕ ನೋಕಿನ ವಾರ ಗಾನೆ ಜುಬರ ಮುಕ್ತಾರ ಪರ್ಪಂದ ಪದೀರ್ ಕರಿ ನೋತಿ ದಿ ಸಾಬ ನಾವ ನಡ್ಕ ಕೆ ಗುಶಿಂದ ಕೈ ಗೈರ್ದಾದ್ ಬಲೋಚೆ ನೋಕಿ ನಿವಾರೆ ಖೈರ್ದಾದ್ ಆಓ ಖೈರ್ದಾದ್ ಖೈರ್ ಜಾನ್ ಖೈರ್ದಾದ್ ಗೈರ್ದಾದ್ ನೋಕಿ ನಿವಾರೆ ಅನ್ನು ಮೈ ಅತಿ ಕರೆ ಗುಶಿಂದ ಮೈ ಅತಿ ಮತಿ ಮರ್ದೋ ಮೇ ಬಿ ಆಯ ಅನ್ನು ಅತಿ ನೋಕಿ ನಿವಾರೆ ಕುತಾ ಕೈತೆ کجام گانا ہے گانا ہمیشہ کی بیچ رابا چمنی دنیا کمارا آدتا اچھا منتوار گندل جو لانکیا ماشاءاللہ تو وشنگ اب جا او تو میسج ماشاءاللہ چو اس طرح گئے وڑا سلام دات اندور سانا میسج پیدا کنش ہمارا کشے باہر جوڑ کرنے کے جو تو کوشش بھو گئے ما شمع ٹیلیفون ہم بزور ہیں جو تو ہمیں بھی السلام علیکم من نسیم محمد دکاندار ایرون کوالا سر تو گوں اسٹاپا واشت کنا مارا گوں اسٹاپا تو واشت کو تاتی باز باز میں نتوار گن دلے جو لانکیا کمر بدل چھا تمہارا گوش دار گئے تو گوشت کے مراگش صدف بیا بیت بھرے بھرے مردم ہی نمک بھرے ہاں نمک منتوار عربی بلوچ برو لوٹ پلے لوٹ دائم است باتے شاد باتے منی شیرہ بوان شیر تو چی نبشت کتا سمیرہ کلانچی شیر نبشت کتا گم وانک بھی گلگ گلا زمان اگے منا ہچ دارگی نہنت گلا زمان اگے منا ہچ دارگی نانت دل انچو پرشتگ دس گواران پیش دارگی نانت دنیا چار روچ نہوشتاں پا ہچ کسا یہ واقعی راستیں گا پہ دنیا چار روچ نہوشتاں پا ہچ کسا کارے کے دل گشید گڑا دل چارگی نہنت نانت نہ نہنت بلکہ کارے کے دل گشید گڑا دل چارگی نہنت ہرور نشا بباں بلے یقین حیال گوزنت اے جند گڑا کے منا ماندارگی نائنت پلانی لوگ نشتا انجیر ساہگا ہیرانم پرچ سائے حیرانم پرچ سائے کپ سنگارگی نائنت اے داغ تو کہ پرداشتہ دل بندہ زہریے چوشین داغ دشمنہ ہوں پردارگی نہنت خدا زانتیں کہ تئی نامہ گراما گرانامہ اچھا عارف بلوچے سوتے بانوک تئی شاعری مراکش باہر جوڑ بچاریں کہ لائنا کہ مارا گوان کو تچھے گوشک لوٹی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ وعلیکم السلام سر کی حالیں جوڑے دے ٹک ٹاک جان جوڑے الحمدللہ ساہی رو تو ساہی کے تو جوڑے تو ڈڈے تو وشے تو برابر تو ٹک ٹاک اللہ شکر ہے سر میں سب سے زیادہ مریض چالو پہنچر تے وشے آو از دشن کو تالا نے تھوڑا ماں ہمیشہ وہ وقت کو تی لوگے مردوں تے وشے آو تو گل ڈر گیا منی آواز چھو وشے چنچو وشے مریں تو وش سر شور سے برابر سائے بدل ریک پش کمر بدل ریڈیو کلب گلگ چوتی گمبی گلگ بکرم اے گلگ یہ نہیں وہ خواہش ہی تھی لوٹ اشرو گلگ نگوش سر گلگ نوش پتا بھی اس سے کہ ماں گپ جتا ساری اس سے پروڈیوسر ان کے وشی نہ سے تو ہاری بھی جندلوڑ سے حال ہے
हाँ भले भले मचारे इदा चीज चारक बाम बाजें चीज मैनेजमेंट कनक बाम बाजें मे टाइम मैनेजमेंट भी मा कैसते हैं वती उड़ा चीज न चारें भले तई खैर मा लोटे सरा इंशाल्लाह कोशिश करें बदल जान तो देखे ची कुछ लोटे मुराद बश के तवारा लमा गुट सरा सोच शिंगु ताला नहीं सलामन जल्दी भी देखे वहाँ सक बास का में फोन सक बास पैदा तो मैसेज नजर भी साले जान वापस नामा उस तस्वीर करीन नेबीजी नामा से हाँ से मुराद है बानु शारी बलोचे नामा अच्छा ब्याह सलामत तो ते आवाज के जाते वश नामा सर पाग पटक को पुच्ची उसके मल्लगो हिच्ची ये मनी करा गो तो मैंने चार में लुटी वाले हूँ बस तो जवाब और आईडी ठीक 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 भले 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 मनी वाजा कमर बदल साहेब मारा पांसनी रेक पोछता छे रेडियो क्लब साहेब बदल जानू जगर कमर बदल। अच्छा नेत्र मैसेज समिया सुमैया बलोच निवेशक अस्सलाम वालेकुम मेहरवान इमरात दायमा शाद बात है मरागज बास जवान आगा इंसान तो गुश्ता का इंसान वती लांको कम पर वती गलतियाँ हिसाब बेकन कने के वास्ता कारमर्स बेकन गुड़ा दोमिये सरा लंको चेस्ट कने के वास्ता वाहद नबीत पर मेरे सलाम मनी दोस्तें दसगुआर समीरा जगर और दुरस्ते मेहरवाने गोशदारों का सलामत बातें तो हम सलामत बातें चारें के लाएने सरा हमारा कया गुआं कुता छे गुशक लूटी। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम जी सर। वाजा कह गप्पा छक्कू जा गप्पा है अब्दुल वाहिद चोरबंदरा से गप्पा है अब्दुल वाहिद चोरबंदर तर गप्पी भूषी जी सर। बगोश भले कस सरपद मभी हो मनियो तई दरमियाने गप्पे हो जी कस जी सर कसे इश्कनवा नहीं सर आल न दिए तो जी ना मुशी आल मदे पर मनियो ती दरमियाने गप्पे कस सरपद मभी ने जी सर ड्राइंग हो इधर को थी गोश्त आप पर इंतना अच्छा तो बगुश तर वाशत कने मरागशी तू का तो छी गुशक लोटे बात है सर ची गुशक जी लोटे सर मतलब बताओगे पागु पटक को पूछी उसकी मल्लगो हिची तुम्हारी चीशी बाबत अच्छी से बगुश जी हाँ सर गिनते तो गिनते उसी के होशियारे मारती हो बलात्कार वगैरह मर दूंगी मतलब उसकी शोई है ना ये अमावर अमा मर्दुम उसका नहीं मतलब के ये एक है कारो दंदा नकन सरबेरा माशिल्ला पुछो पागु पटको शो शांत तो किसगा दांग की नेस्ते जी शो अमा नया मर्दुमानी वास्ता नहीं कैर देने जी सर हमारे यहाँ से कैर देखनी है ना उसका अगर पेशीदारी पेशदारी अब्दुल वाहिद चोरबंदरे मौसम चोने तो मौसम आलंदे जी सर मौसम बड़ा जानी चोरबंदरा तयाब वो चश्म नजीके जी होता है वो नजदीक लोडिंग तो और इधर बोनम तयाबे तो का तो इजबा बेगा है बेला या के मगरबा चिरंद शुता तयाबे देमा निश्चित या सर तयाब चोल जा ये चोला नहीं घुमा कदी कदी मर्दुम गप जाना तो गप जाता जियो तैयार तो गप पुत्रान के चल रखा ना तो वो तयाबे चोलंग गप जाता जियो सर न्याद गो जरे चोलंग गप गु माओ इस्ताला चिंचो बेतरा वशे जी सर मन पर बेगमी निश्ता शेर गाल कत्तारा चिंचो बेतरा वशे बाजुश तो बगुश के वाहिद सर जंती बाज मिन्नतवार तो ची गुशक जी लूटे वाद सक बास का में फोन मैसेज ड्रॉप अशकब तक वाद शार्टेज जी सर बाज मैंने तो आ रहा ड्राइंग वो इधर को सलाम दर सही सागर एक सौत लेस्ट इसी दो पटक के बाल आ रहा दोस्तों के मना रहे ज्यादा थी हमें सौत सईद साबिर पटक की इधर बाला दा को मा अल्लामा तिवस सदर की जिन मैंने तो आ रहा सर देर बाद मिन्नत तो मेहरबानी कि तई तो कुमार याद को मागो तर गप प्याल दियां का सरपत मभी भले तो राजे गप गोश नदाश्त दर्दा दस राज दस जन्म का गुआ जन्म का शम और माड़ा ईसा मुराद ने बिशकुदा अस्सलाम वालेकुम सर कन सलाम सर मोहम्मद बख्श कोमी अब्दुल समद दिल वश वफा साले वफा तो सलाम सर बुतन ती बाज बाज मिनतवार गों दिले जोहलां किया कि तो मारा याद को इशे शबेद वेलिशी बुजुराई कि अस्सलाम वालेकुम आई बेस्ट हार जे मन मन यू अशे आवाज़ ब्रातु कार भी बलोच छोने तो मन निदा बिचकन
پرلین کولان چتی تی دیوان سک باز وشم بیچکند بانوک ندا تی باز باز بین توار گوندل جو لان کی تو سلام دی گلوٹ تا وتی براس گو ہار انا سال وفا لالا کریم بخش مسافر گنج بخش جمالا نامہ اچھا اصل بات ہے تی باز باز بین توار گوندل جو لان کی سعید مسافر سعید خارانی سعید مسافر صوت افیس بلوچے نیم کر رہے ہیں سوتے پتہ کائیں شمی ٹیلیفون نا شمی زنگ مراکش باہر جوڑ کرنے افیس بلوچ مارا یک کے پرمائش کتے گا بلے یک دے گا ٹیلیفونی مراکش باہر جوڑ کرنے تاکہ یہ اولڈ مکہ زیادہ مائے مادارا اور پریشان مبی السلام علیکم وعلیکم السلام واجہ کے کجا چی طبیعت وشن تی ملک ہلک مردم ہمسائے مردم درا وش جوڑا بوش کے چھ گشک لوٹے چشمہ بہادری بالکل یہ اما مردما کیشن اوشن یکی خود پروردہ کی دیگر پروردہ اے چہ دیگر امی پاگو پٹکو پوچھی ام بلے ای چیز نے کس کا دان کی نداری چادرا صابن مالی مطلب ہچ نے یہ ضرور نہیں کہ وہ گودو چشمہ چوٹو پاگ بیوی تو بے شکر ری کھارے بروبے کم بلے ای چیزاں کا اپدا مورے گوشے نوا اپدا چونے ٹوے شان کا بلائیں بلائیں گپ جا دیکھا رشید جان چی کچھ لوٹے سلامت ہوئے تھے سلام روایت صاحب ہمارا گوشت رہ گئی تی سلام سر بتا برو خدا حافظ ترا چی دل منی پرشتک برو خدا حافظ ترا من دیر شمشتک برو خدا حافظ وفا وفاداری گا پتران بو گئے رو حافظ بلوچا دل گوش کنے کساس میں کرا دیگا وحد پش کپتا دیکھ ایک مردمی دلاوش کنے بہتر ہے السلام علیکم وعلیکم سلام سر واجہ کیا گپا ہے چکو جا گپا ہے شامور مارا عیسیٰ مراد شامور مارا عیسیٰ مراد تی ماشاءاللہ میں سے جانی وانا گا مانا سک وشی بھی جی سلامت بات ہے کو لے کے وہاں گا مطلب مشہور دی میں سے جان تو کمو گستا گستا اورش ملک تو چھو عربی ہے ماشاءاللہ میں سجن لکھ کے او گورا پتہ جاگا نکنا نا مے کن ماشاءاللہ پتہ سنگت باسا او نا جاگا نکنا او عیسی مراد میں توار پلگار شام مور ماڑا بالکل بالکل برابر ہرا یہ نما مارکیز آواز سے ہن تو صاف ہو وشن تو اچو پردیں کے اے وجہ میں انجینئرنگ ٹیم نشتے یہاں نہیں بدولت ہیں ماں اشکا نندنگ اب جنا اچھا تو منہ بگوش یہ معلوماتی سرپدی بھی دیکھے شم اور مارا چھا اور مارا سٹی ہے چھا شہرہ چچ دور ہیں چھا اور مارا ہے اوٹل وغیرہ کی استا دا بس دار ہیں دا چھا چچ دور ہیں من نیت کا گا بھلے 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 ایسا مراد دیگر چیزیں کو شک لوٹے تو پاگو پٹکو پوچھی اس کی مل لگو ہچھی یہ
پچ پوشاک چو رئیس ہے کارو دندائی دو بیستا ہے اچھا شر من براستی باز باز بینتو رفیز علی بلوچے توار دلگوش کن وشی نے سیاہ سنگتی میں یلدہ تا جی بھلے میں سنگتارا فضل کریم باز باز سلام سلامت باتے اللہ ترا سلامت بکن تو سلامت بے رہو یا فیز بلوچ اتنی مگا سو تیرے مگا جی گلیں گوش دارو کا حافظ علی بلوچ وشن توار شما دل گوش کت ما مراگش کل کشانا کو توار چارن کے لائن سرا کے ہمرا داری کنگان چی گوش گلوٹی اسلام علیکم وعلیکم السلام کیا گپ ہے چھ کچھ گپ ہے ایس ایچ دشتی بانک تی توار سک باز جہل لیں توار سک جہل لیں جی بالکل صحیح ہے چھ گوش گلوٹے شما ماما روچی مراگش کل کشانا یک باتلی آورتا مراگش شما دل گوش ہے جی ہو مراگش دل گوش ہے چی گوشک لوٹے تو یک بازو جوانے سرحالی سر وقت کتھ رہے سرحالی ماں بتلی آورتا کہ پاگو پٹکو پوچھی اوشکے ملگو ہچھی یو کی رکی کتنی آتے مرد منی گودا پوشا کنین دے اوکی رانی شا کس کا کلداری ماننے کس کا کلداری ماننے وائٹو پائپا سوارا اوشکتا کر رہا ایشان گڑ تو چی تی کولو چی پیغام چی چی سکین دیگ لوٹے یوڑے مردمانا ادرو آو آئی وڑنے چیزی ہے میں نیتر دست کپی بازی نہیں چشن اچھا دیکھ چیزی کو شک لوٹے بانوک بھائی دی کاری بھی کنے دندہ ہی بھی کنے کارو دندہ محنت ضروری ہے اشکے نندگو زالی زار بہاں گزران نبی بکولے عطا شاہ دے گا زند پا جیڑگو مرگ پا مودگا آسان نبی سرگو لوٹی کنگ لوٹی بلکل بغیر سرگو اچنبی اچنبی تو چی گوشک لوٹے بانوک دیگا اس پوری گوی تاری پا سلام میرسن والیکم السلام والیکم السلام بانوک ایس ایچ is the short name اچھا ریکی پاڑا شم اور مارا بشیر راج نے بشتکتا السلام علیکم عربی صاحب مدام است باتیں ناکو فیض بلوچی ہے اما گوشندند کے ہیچ بر بیحال کنگ نبیت فیض انچے الہانی بودتا کیا سکبا زوش بودتا تی باز باز منتوار گندے جو لانگ کیا تو اسی اچھی عبید گوشتا کے واجا سلام بدے ارشاد کریم میرا نرمان بخشی وفا لوٹ فیض بلوچ ناکو فیض محمد بلوچ مراکش باہر جور کنگا جہد و کوشش بھی تھی باز باز منت وارگن دل جور لنگ کیا چار ان کے لائن اسرا مرا کہ گو آنکو تا چھے گو شک ڈوٹی السلام علیکم وعلیکم السلام محمد بخش قومی کیا گومازی گا واجہ محمد بخش قومی گومازی چی تمہارا دل گوشے تو وشے تو جوڑے تو ڈڈے تو زرنگے اللہ پاک ترا وش بک ملتی توار پلگار نا یا گار ہیں توار ملی گار ہیں توار تی کمو نو شربو بگوش کے واجہ چیئے گوشک لوٹے ملو چی میں ایک سرحال ایر کتا بون حبر یا کے باطل ای گوشک بھی بلو چیئے تو دیوانا دل گوش ہے باطل وجہ تی باطل باطل ہمیشہ کے تو یاک مردنے گندے آپ بھوٹ بھی سوٹ دے نو جڑی ہے نو چاشمائے نو سیخ لے یا کتو ہے کلدار مانے یا کہ بوٹو سوٹے ہیں بلے پا دیگرہ دیگرے کارا نئے اشکیم بوٹو سوٹی پا ہوتا ہاں بلکل وجہ وطرہ پاوٹا سوٹی بوٹے ہیں جگہ کسی کارا نئے تھے کسی کارا نئے تھے دیگا چیئے کو شکلوٹے وجہ وجہ ملی یا کہ سوٹے عظیم بلوچے گے جی جی زبیر مختار چاہیے کپوتا نقش بانزل سرینتا منی فیغاما دوستا رسیتا کپوتا نقش بانزل سرینتا اللہ ماں نوٹ بھتا مروچی اترا گوشداری نک بھی کپوتا نقش بانزل کے سرینک بان
ਗੁੜਾ ਪੇਗਾਮ ਜ਼ਰੂਰ ਰਸਨ ਦੋਸਤ سلام بدي وجه شو مي وتي مراغش شو مي شو مي سلام بدي وجه تو بگوش سلام بده وجه سلام بده تی سلام الله مسر با وجه بالن گرا رہی ممرات جلسر بالن گرا بن بہار لکن وا سبزال ساری کولا لال دیدار او بے نظیر کولا پشمین وی پشتا خبر بدر دام اور مارا بن وجه اسا مراد بابا سویر کلی کلی لسا کلی وا مسافر بختی وفا کلی لسا سالے وفا عبد الحمید دور بندنا عبد الواحد تجابان ایوب شاہ بولوا تندارا راشد گلدار مسافر امرال محمد سربتا مراد حاصل حاصل یوسف سربتا نسری سارور سلام تی سربتا وجتی سامرانا رسی سامر مہربانی تی مہربانی تی باز باز منتوار وجہ سلامت باتیں واجہ محمد بخش قومی مارا تو یاد کو مراکش باہر جوڑ بوتے دلوش وفا افتاری اور مڑا چی نوشتے گا السلام علیکم عربی دائمہ سلامت باتے وشنام باتے مراکش کلکشن ماشاءاللہ وطی مٹ وطن در اور وطن تی باز باز منتوار اما براتاں گوارانا سلام کے منا سلام دیں اک پرمایشی صابر علی بلوچ توارا فلے بکم بولے وڑاند کے دل بر منی دردان گے ما اے سوت زی کوشست کو بلے پیری مارا اے نرس سے بلکن دومی میں ڈبو کے کمپیوٹر تو کبھی بھی لک منتوار تھی عربی صاحب تو ہم سلامت باتیں تھی باز باز منتوار کو دل دیور لانکی ایشو میں مہرم کولوائی کولوا رودینک رودیکان من شاہ نواز گنگزار سلام سرکا رشید ڈنڈاریا یک سو تھی جان تو پہلے بیکا اللہ بخش توارا اللہ بخش توارا ما پہلے بیکا نا قدیر واحد بلوچ مارا دل گوشی مشی عبدالرشید لالا نائن تھی کماش نائن تھی لالا ہیں کسترین لالا ہیں ما آئیشن کے اسی مطلب شن کے قدیر جی مانو پیر بیتے مارا عمر میں ما باز مزن بیتے ما رشید لالا حراوتی کماش سر پت بیتے ما مشت بلکن کہ چھو گا پترانی ماشاءاللہ چھو سنجیدہ شناکتی کار چھارا شناکتی کار چھارا گلوٹی شی چھو مارا بروسا نکہ مرچی باندہ زانے چھونے پیسرا و بلخیر بلشی بزرائی انمول بلوچ نوشکتا بلوچ دروتو بلوچ درو تو دروہ باتے پر لمرات است باتے ماشاءاللہ مراگش گون تئی جواننگا پترانا اے تئی واتی لائکی تو دیوان دوست داشتا و دیما تو گشتا کہ وعدے پابند بوگا لمینت وعدے قدر وعدے سرا بیکنے پرچکے انچو کے وعد نیست انچو وعدنے کے ترا دوبار وعد بیدنت وعدا مسترین شرطرین گا پمشن کے وعد قدر کنگی انت وہدا پوڑے شرین وڑیا گوازین گی تو لکھتا قسمت والا اما کے وادش رسید پرچے کے واد بیت زانت نویت تے باز باز محنت وار گوندل جو لنگ کیا دنتا نڈے زبان گوشتیا کے جلدی جلدی وان گا مارا کم وین گو انگ بو ما پہلے لوٹ دیم تر میسج مارا روان دا تا سکند راج کشی میسج بانی بلوچ نے وشتہ کوتا مختصر نیوڑ لکھتا کہ مراگش کل کشانہ دوست داری دوبر واشت کنا وت گل وات گلائے دپ پیماز بوا کنت اشکا دپ گپا وطارا سک مزن کنم بلی تو کا جانا ہچ نیستش تو ہمیں گوشے سر حالو بطل ہمیں وڑے چیئے مزن کنگ اچھا کارٹن پیر کنگ گودانی پراہ کنگ بلکن شرنج کردنے ہیں بلکن شرنج کر دیے واہن بے بہتی تو سیب کنگ سک کس مزن نبی تو سیب دے گرے بکن گوڑا واشنت چوشی مردم بازن کے چاگردے تھا سلام بدے اچھا چوشی مردم بازن تھا چاگردے تو دیما سلام دے گلوڑا سلام بانو کریانا گل زہرہ دشتی شاری تربتی مہر جان عیدان ملک جان جی گل دشتی آنی دشتی یہ دیکھا گوہارو دس گوہارانا تو سلام دیکھ لوٹے تو وہت سک باس کب میں سکھ اندراج کشی میں اس جی پہلی لوٹا دیم تیرے میسج سید مسافر تھوارا دیم تیرے سوت کہ میسج یہ رہا ہمارا پرمائش کنک بودتے گا رویں پاگو پٹکو پوچھی اشکی مل لگو ہیچی تمہارا پٹک کی محلہ دا دوست بہے سکھ
جی گلے گوش دارو کا ایک بار پتہ واشت کن چھو میسج مارا اکشے باہر جوڑ کن کے جہد کوشش بھی بہت سک باس کا میں سنا گل تربتی مارا دل گوشے لیک تیار بلوچ دائمہ وشو وش دل بات آمین سما آمین گوش ما حوار اللہ پاک شمے کم گڑتی پریشانی دور بکن. سلام علیکم سر من فائز سلیم چکر لگ زامرانی بازار تمہارا دل گوشے بانکتی باز باز منتوار تو گوشتک سلام ماحل رضیہ نائلہ علی اشی اچھی عبید واحق جان مات آسیا عارف بلوچ سوتی پلے کا نادر زامرانی یعنی نامہ عارف بلوچ مراکش باہر جوڑ بھی گا وہاں دا مارا وفا دا موہ دا زندگی برائے تو شاہری وہاں تک باس کم میں دیم تیرا میسج کولو آئی کولو آ رو دیں کا چی من شاہ نواز ایک بری پتا تھی میسج مراکش کتما حوار ایشی بلشی بزرائی کے اے میسج من پا سباہ مستا گا دیم داتا بلے حوار نبوت نو ما ایشی ایدا حوار کنے بانوک شما شاکر لکھتا مدام وشی یعنی ہم بازم بات ہے چیزیں وہدا پا دوبار گون شما دیم پا دیم ہم دیم پا دیم ہم نیادا ہم نیادا امیتن تو وطی دیوانا دیوان کنڈیا جاگا دات پوگل گوشید کے من حبر باز زانم بلے منی دب چھے رہا پائن من گوشم من نوشت سک باز زانم بلے ہما ما ہما میں ساہگ بزم میں نوشتانک ارزش تو بستار نیست چو ما گوشتای نوشتانک بانو کا ارزش تو بستاری ضرور است بلے ما ہما گو کے روتیں سندہ نہ ہوشتن تو بگوش من ہچی مگوشا چوش نبیت تو بگوش تو پرچ نگوشے تو نگوشے اور تو پدمانے. اچھا دیم تر ہمارا میسج روانہ تھا شم اور ماڑا چی بابا زہیب نوشتکاں سلام سرکن قومی محمد دشک قومی سال وفا ہو یہ دگا وفاداران تو سلام داتا تھی سلام سر بتا السلام علیکم عربی صاحب مدام سلامت بات گنج بخش جمال تی حاضری لگ گئی تھی باز باز میں تو ارگن دل جوہلان کی اواد کم میں تو راشد گلزار ہوئے دگا دوستان سلام دے لوٹتا تھی سلام سر بتا اشی اچھی عبید نصیر. اچھا اسی چی عبید دیبترا سلام من نائلہ دشتی چفلین دشتہ تی مراکش سکباز وش سلامت بات لوٹ ساجد لاشاری ساجد لاشاری ما سکباز پٹو پول کو تو بھلے مارا دست نہ کب تا ساجد لاشاری انشاءاللہ قدیر واحد کاری مراکش حوار کن تھے اس ہوتانی ناصر جمی انشاءاللہ سر جمی. السلام علیکم من احسان اللہ اسکانی چ تربت اسکانی اچھی طرح میسج کرنے گا سر من مرچی شمارا ریڈیو پاکستان والا نا یک سولے جوابی بگوشا آ کجام تربت دیم ترا مارا میسج روان دھا تھا کہ شاری تربتی نوشتے کو تھا السلام علیکم رحیم بخش وشیانی منگیرہ باتے اسپیشلی سلام جلیل صاحب ابرار حسین جاوید صالح قدیر واحد اسپیشلی تی سلام سر بتن قدیر واحد جاوید صالح و جلیل صاحب را سلامت باتے بانوک دیم ترا میسج روان دھا تھا من آر ایس کلانچی پولیم رات آر بی بلوچ جوڑے وشی آر اس کلانچی وحد سک باس کا میں میسج مختصر ما او عملی ماتی طرح ہچی مبات تو پم منا گم سگ تک لنجن شپان تو لیلو جتک مٹا بدل مٹو بدل او مادر تھئی ماتو نبیت ماتو نبیت. اچھا بانوک مہتاب تمہارا دل گوشے وات سک باس کم میں تیازری لگ گئے تیم تر ہمارا میسج رواندہ تھا مطلب مہر پور مہر سلام آر بی بلوچ پور مہر سلام منی نمگا چی تو ہم چاہ تو گل باتے وش باتے وات سک باس کم میں سوت مشکل ہیں کہ شنگو تالان کنک بی فرین سریکل لگی تمہارا دل گوشے میسج سرجم نبو میسج سک باس پش کب تکن جیگل بانوک تمہارا دل گوشے وحد وتی لاسی نمگا رہو گا عظیم بلوچ تھوار محمد اشکوم یہ فرمائش ردا مراگش کلکشن ہوار زندگ بین گندگ بین دیم پا دیم نندگ بین سفر سفرن تھے میں مروچی گئیں گڈی کستے ڈیوٹی گڈی روچا دی میں ماہ گندے گا کستے چیزی روچا گوشو ہم پتو ہم تران میں سلامت بات ہے.